دروت ءُ درہبات ات کاشیں کڈک ءِ منی مڑاہداریں واجہ ءُ کماشاں۔ انچو کہ ما جار جتگ ات، گند ءُ نند ءُ گلگدارے گوں واجہ قدیر واحد ءَ۔ واجہ قدیر واحد، ما ترا وش اتک کنیں کاشیں کڈک ءِ پلیں پتر ءَ۔ علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت ءُ درہبات۔ رند چہ دروت ءُ درہبات ءَ ما لوٹیں کہ شما وتی پجار ءَ بکن ات۔ بنا کناں چہ ہما پاکیں ہاوند ءِ نام ءَ کہ آ منیگ ءُ تئی ءُ کل جہان ءِ مالک ءُ سازگار انت۔ اور درستاں چہ پیش وشنام بات ئے واجہیں برات علی جمعہ زامرانی۔ منی نام چوناہا عبدالقدیر عبدالواحد انت ءُ منی قلمی ءُ گوشدارگی نام بزاں قدیر واحد انت۔ ءُ من چوناہا انوں من کیچ ءِ شہر تربت ءِ جہمننداں ءُ بن بیہاں منی پیروک ءُ بن پیروک ماں زامران بادئی ءَ بوتگاں، چوشکہ بلوچ راج یک پدمنتگیں قومے، یک پدمنتگیں قومے ءِ گونگ ءَ ہم زانگ بیت۔ آ مدام پہوالی ءِ زند گوازینگ ءَ انت ءُ یک جاہے ءَ چہ دومی جاہ ءَ سفر بنگیج کنت ءُ وتی نگیگی ءِ سبب ءَ۔ پمیشکا رندترا من کیچ ءِ ہما ہند ءُ جاہاں اتک انت، آباد بوتاں ءُ من انوں ماں کیچ ءِ تربت ءِ دمگے کناں کوش ملک آباد، ہمدا نشتگاں اور وتی ہمک روچیگیں زند ءَ گوں گلائیشاں۔ سلامت بات ئے واجہ واحد قدیر کہ شما وتی پجار کت۔ مارا سرپد بکن ات کہ اے گریبی ءِ کسہ چون بنگیج بوتگ؟ شما گوشت ما گریب ایں، مئے لوگ روچ سرا انت ءُ پاد شپاد ءَ گندل ءُ بسترانی سرا وپسیں۔ مئے دگہ سنگتے مدام گوشیت کہ ما گریب ایں، مئے لوگ ماہ ءُ استارانی چیرا انت۔ اے باروا بگوشت، اے جوانیں گال چون شمئے اوژدان ءِ تہا اتکگ انت؟ اے گالانی تہا جہانے آباد انت۔ سلامت بات۔ جی ہو، اے ہبر چوناہا 100 درصد راست انت کہ ما گریب انت، ما بزگ انت، ما لنگڑ انت۔ اور بلے اے گپ ءَ من مدام وتی دیوانانی تہا آشکار کنیں، ہمے ہاترا ءُ گوشیں، پرچا کہ بلوچ راج مدام بزگ انت۔ اگاں یکے کمو ہستمند ءُ ازگار انت، گڑا 99 دگہ نیست ءُ نیزگار انت، بزگ ءُ لاچار انت۔ پمیشکا من اے ہبر ءَ گوشاں، من آہانی دلانی مارگ ءَ سرپد باں کہ آ مدام ہمے جیڑاں ءُ مئے لوگ روچ ءِ سرا انت، بزاں مارا بان ءُ ماڑی نیست ءُ ما پاد شپاد وسپیں، بزاں مارا چپل پادا نیست ءُ گندل ءُ نپاد ہم نیست۔ اے ہما مارشتاں کہ بزاں ہمے گریبانی دلانی درکگاں چہ درکاینت۔ ءُ پمیشکا من گوشاں، تئی آ سنگت ہم انچو گوشیت کہ آ سنگت گوشیت کہ مئے روچ ماہ ءُ استارانی چیرا انت۔ اور آ بھی ہمے چیزے، ہما مارشتے، آئی ءِ بھی مارشت بوت کت کن کہ ہمے ڈولاں یا کہ ناں، بلے ما ہمچو سرپد بیں اور ما اے گپاں ہمے ہاترا وتی دیوان ءُ مراگشانی تہا ہم گوشیں۔ جی واجہ، مئے جست، شما چنچو ونتگ، ہنو شما کجا کارا ات؟ جی، تعلیم لائقی پوسٹ گریجویٹ من کتگ ءُ مرچی ءَ چہ 2 سال پیسر من تربت یونیورسٹی ءَ ایم بی اے بزاں ماسٹر آف بزنس ایڈمنسٹریشن ءُ دیمترا پی ایچ ڈی ءِ ہم واہشمند آں۔ منی یک سنگتے است ات، است انت، اللہ ءَ ہست ءُ حیات بکنت، بزاں منی دوست ءُ دوزواہیں سنگتے کہ آئی ءِ نام سلیم داد انت، آ بلیدہ ءِ جہمنند انت۔ من ءَ ہمائی ءَ من پیراں سری وانگ ءِ سکین دات ءُ من واجہ ءِ لک منت واراں کہ من ءَ اے جوانیں سوجے دات ءُ من سوبین ہم بوتاں ءُ پدا من ءَ مریم جان ءِ پت ءَ بزاں لیپ ٹاپے ہم سوگات کت کہ شما ہبکہ ءُ حیران مہ بئے کہ مریم جان کئے بوت ءُ آئی ءِ پت کئے انت۔ مریم جان بزاں آئی ءِ پت ءِ نام نواز شریف انت کہ پیسریگیں مئے سروزیر بوتگ۔ سلامت بات ئے واجہ قدیر واحد کہ پہلی لوٹاں کہ من برزا واحد قدیر گوشت منی ہیالا۔ مئے جست، شمئے شوق، حب ءُ واہگ چی انت؟ شمارا چونیں رنگ دوست بیت؟ شمارا چونیں ورگ وش بیت؟ جی ہو، ما ہبکہ حیران بوتاں کہ تو واحد قدیر گوشت۔ اور چوناہا واحد قدیر منی چکے ہم نامے، عبدالواحد بزاں منی کماش ءِ نام بوتگ، ہدامرزی ءِ۔ پدا آئی ءِ بیرانی ءَ چہ پد کساس یک سالے ءَ چہ پد اللہ پاک ءَ من ءَ مردیں چکے دات، گڑا من گوشت کہ من وتی ہما پت ءِ نام ءَ زندگ کنیں، گڑا ما آئی ءَ را وتی نام پت ءِ بزاں پر کت۔ منی نام قدیر واحد قلمی اور آئی ءِ بھی قلمی نام واحد قدیر انت۔ خیر، دور نشتگ ءُ نزیک اتکگ ءُ انچو کہ شمئے جست انت کہ شمئے شوق ءُ حب ءُ واہگ چی انت ءُ شمارا چونیں رنگ دوست ءُ پسند بیت ءُ شمارا چونیں ورگ وش بیت۔ جی ہو، من ءَ چوناہا تر و گردے سک باز شوقیں، شکارے ہم سک باز شوق انت۔ و مئے حب و واہگ ہم ہمیش انت۔ اور منی خاص کر و منا تر و گردے سک باز شوق انت۔ و سیل و سوادا، سیل و سواد کہ ببیت، من دل گوشی و ہر وہدا سیل و سواد توکا ببو۔ اور چنا گوشن کہ سیل و سواد بنی آدم بنکی حق انت۔ پرچہ کہ سیل و سوادا مردم ارواہ وشنود بیت، مردم سنچ و لائقی ودیت چہ تر و گردا۔ و پدا ما بن ازلا کوہی ہم مردمیں اور مئے ہون تہا سیل و سواد مان انت۔ منی دوستی ہما رنگ، کلر، بزاں دوستی رنگ کستیں ناسی و اسپیتیں رنگ انت۔ و چرے دوئیں رنگاں چہ منا اسپیت دوستر بی کلہے۔ اور من ہرچی کہ وریں، گڑا لوگ مردم آ ہبکہ و حیران انت کہ اے ہر چیز بی اے گوشی وش انت و اے ہچبر نہ گوشی کہ نہ وش انت۔ اور آ ہرچی اڈ کناں منا دوست بنت۔ بلے چونکہ شیلانچ و بٹاگ انت، ہردیں کہ شیلانچ و بٹاگ کہ مئے لوگا اڈ کنگ بیت، جوڑ کنگ بیت، تیار کنگ بیت، گڑا من سیری نزانی، یقین بزاں۔ دانکہ لوئی امان من وریں و منی مات مدام گوشی، کدل مرچی واد آپ انت۔ باریں ترا دوست باں یا کہ نہ باں؟ من گوشیں، اماں سک وشاں واداپ، اے وڑیں وشیں واداپ، اور منا چنا سک باز دوست بی اور پدل منا دوست بنت۔ بلے لوگے مردم ہم حیران انت کہ قدیر ہر چیز وارت و گوشیت وشاں۔ جست، واجہ، شمارا ساز و زیمل ءِ حب و واہگ ہست و شما چونیں ساز و زیمل گوش دارت و شمئے دل دوستیں گشندہ کئے انت؟ ساز و زیمل، چونا گوشنت واجہ علی جمعہ زامرانی صاحب، کہ ساز و زیمل بنی آدم ءِ ارواہ ءِ وراک انت و من مدام گوش داریں، کلاسیکل شعر و پربند بہ بنت یا نوکیں ازمکارانی سوت ہم بہ بنت۔ منی دل دوستیں گشندہ چونہا درہا منا دوست انت، بلے لہتیں گشندہانی ہما سوت و شعر و پربنداں ما ہر وہدا گوش داریں کہ منی یو ایس بی ءَ مان انت اور منی موبائل ءَ مان انت، بزاں گوانکو ءِ توکا ہم است انت و منی کمپیوٹر ءِ توکا ہم است انت، لیپ ٹاپ ئیگا۔ آہانی بزاں نام چہ اے وڑا انت، فیض محمد بلوچ انت، مزار ابراہیم انت، مسافر نلینٹی و لال بخش داؤدی و ملا کمالان ءِ سوتاں و شعراں ما سک باز گوش داریں اور منا دوست ہم بنت انت۔ دل دوستی منی بزاں گشندہ و ازمکار ہمیش انت۔ و نوکیں گشندہانی سوتاں ہم بزاں ما گوش داریں، چو کہ عارف بلوچ انت و شاہ جان داؤدی انت، عبداللہ ثنا انت، عاصم بلوچ انت، خاص کر استاد منہاج مختار کہ آئی ءِ، استاد منہاج مختار ءِ گوشگ ءِ انداز منا سک باز دوست بیت انت۔ اور چونا سوت و پربند بلوچی ءِ توکا ہر کس گوش۔ شما چونیں وانگی وانیت، بزاں کتاب، و شمئے وشتریں ساہت دمان کجام انت کہ شمارا ایمنی رسیت و تازہیں مارشتی سکون رسیت؟ منا چوناہا وانگ و سرپد بوگ ءِ سک باز شوق انت، بلے گیشتر شعر و شاعری ہما کتابانی حبدار اوں۔ منی وشتریں وہد بیگاہ ءِ ساہت انت کہ اے وہدا منی تکانسری ہلاس بیت اور منی جان ءِ توکا یک جانے کیت انت۔ بزاں ما منی جان ءِ ہڈ و بند ہاٹی کمکے چو وتارا تندرست و توانا مارنت اور انچو من سرپد بیں۔ و خاص کر مارشتی سکون ہم منا اے وہدا رسیت انت۔ گیشتر من گوں کتاباں دزگٹ باں اے وہدا، اور شعر ہم نبشتہ کناں، شاعری ہم کم و باز ہما پرشتگیں شعر و پربند گوشاں اور وتی بالادا ہم وشنود کناں اور دومی ءَ را ہم اشکنائیناں، آہانی تبا ہم وشنود کنگ ءِ جہدا کناں۔ بہرحال، بزاں منی وتی پدا دیمتری منی کہ من ریڈیو ءَ مراگش من کنی، وتی یک سرحالے من کہ ہڈ کنی ٹہینی، گڑا ہمے سرحال ہم من نبشتہ کنی اے بیں بیگاہ ءِ وہدا۔ اور کہ منا باندا کجام سرحال ءِ سرا، کجام بابت ءَ و چونیں گپ من کنگی انت، وتی گپ و ہبراناں کسیں پیڑاہیں نبشتانکی صورت ءَ نبشتہ اش کنیں اور لکھینیں اور منا بزاں گچین مراگشے کہ واسطہ بندیں، ہاترا بندیں، گڑا ما باز حد ءَ تک سوبین ہم باں۔ بزاں منی وشتریں وہد بیگاہ ءِ وہد انت کہ اے وہدا من وتی سک باز کار ہم گیشینیں۔ گوں سنگتاں بزاں واٹس اپ انت یا کہ انسٹاگرام انت یا فیس بک انت کہ اے وہدا من گیشتر بزاں منی، ما مارشتی سکون محسوس کنیں اور وتی وشتریں وہد بیگاہ لیکیں۔ نوں ما کائیں وراک و وردن ءِ نیمگا۔ جست، شمارا بلوچی وردن و وراک ءِ تہا کجام ورگ دوست بیت؟ شما وت کنور کنگ زانیت یا اناں؟ جی ہو، انچو کہ من پیسرا گوشت کہ منی پسند ءِ ورگ بزاں شیلانچ و بٹاگ انت۔ او جی ہو، کنور سک باز من زانیں، بازیں کنور و کار من زانیں، اور بزاں چوش کہ بریانی انت، اور ہواری انت، کڑائی انت یا پلاؤ انت یا کہ کڑائی گوشت انت، باربیکیو انت، ترونی کباب انت یا بلوچی سجی انت و دگہ بازیں کنور من ہیل کتگ انت و ما سکتگ انت۔ و ایشانی ہما بنکی سبب سکگ ءِ منی تر و گرد انت کہ ما ہر وہد ءَ تر و گرد ءِ، شکار ءِ، بزاں یک جاگہے چہ سیل و سواد ءِ اور پکنکاں سک باز رویں، دعوتاں ہم شتگ اوں، ہمودا ما سکتگاں، ہڈ کتہ بنائینتہ۔ بندات ءَ منا جنجالی باز بوتہ، بلے رندترا کہ ما بنائینتگ انت، گڑا ہما قد و مقدار من زانتگ انت اور نوں چوناہا گوشاں کہ ہرچ دستے یک وتی یک ذائقہ ءِ، وتی یک لذتے، وتی یک تامے۔ بہرحال، دنیا ءِ وشتریں تام واد زانگ بیتیں۔ اگاں واد آرت ءِ توکا واد مان مہ بیتیں، گڑا آ ہم بے تام بیتیں، نان آ تام ءَ نہ کنت۔ اور ورگ ءِ توکا واد مان مہ بیتیں، ہم مردم گوشاں، مہلوک گوشی کہ اے ورگ بے تام انت و ایشانا تام مان نی۔ ایشی چہ ہمے گپ پدر بیت و زانگ بیت کہ دنیا ءِ وشتریں تام گڑا بزاں واد ءِ توکا انت۔ اور پدا ما پرانی بزاں بنائینگ ءَ ہڈ کنگ ءَ بلد اوں و اشت ءَ پشتیں کہ دو سنگ مڑین انت و آئی یک کسانکیں چیزے گوپ انت و ہما آرت ءَ شلو کن انت و پدا ایشی توکا مان ریچاں اور آئی توکا ماہیگ ہم مان ریچاں، کور ماہیگ کہ مئے پیش زمانگ ءَ بزاں کہ کورانی توکا مان بوتاں، مرچی باندا ہور و ہرگ نہ بوگ ءِ سبب ءَ چہ مئے کوری ماہیگ ہم گار و بیگواہ انت، بلے ایشی بنائینگ ءَ ہم من بلد اوں۔ و ایشاں چہ، ایش ما وتی ہما کماشاں چہ، وتی بزرگاں چہ، وتی پت و پیرکاں چہ من سکتگ انت اور خاص کر وتی ناکواں چہ۔ مئے جست، شمارا گشندہی حب و واہگ ہست و شما کدی سوت و پربند الہان کتگ و جتگ اگن نہ؟ جی ہو، چوناہا منا گشندہ و ازمکار، انچو کہ ما پیسرا گوشت کہ منا دراہ دوست انت و دوست بنتیں، بلوچی ازمکار بہ بنت، منا خاص کر بلوچی سک باز دوست انت، دوست بنت۔ بلے من وتی دیوانانی تہا، بزاں ریڈیو ءِ مراگشانی تہا برے برے سوت و پربند کہ الہان بنت اور دل گوشی الہان بکن، گوں الہان کتگ ہم برے برے۔ و انچیں، انچو وشیں ہما مولم و چاڑے کہ بوتگ ہم من دانگے دروشگے الہان کتگ۔ اور چوناہا سوت و پربند بزاں ما ہمے ٹائم کہ ریڈیو ءِ مراگش کہ بوگا باں مائیک ءِ سرا، گڑا آ کہ لگگا انت، گڑا آئی ءِ باپشتا، آئی ءِ ہواری ءَ پدا آئی ءَ ما وتی مائیک ءَ ہم آن کنیں، آ سوت ہم چلگا انت کمپیوٹر ءِ سرا، اور ما ہمے دمانا کہ استیں آ پربندا گوشا کنیں، اشکنگا، گڑا ہمیشہ ما ہمے ہواری ءَ الہان کنیں گوں۔ انچو کہ شما گوشت کہ شمارا ترگ و گردگ ءِ باز حب و واہگ است انت، پکنک و اے دگہ جاہانی روگ ءِ شوق است انت۔ ادا یک جستے پاد کئیت، شمارا دوست و سنگت ہست؟ شما چونیں انسان وتی دوست و سنگت کنیت؟ شمئے سنگتانی لڑ چینچک انت؟ جی، باز وشیں جستے۔ ہر کس منی سنگت انت و ہر کس منی دوست و دوزواہ انت، واجہ علی جمعہ زامرانی، پرچہ کہ من ہر کس ءَ دوست داراں و منا ہم ہر کس دوست داریت و ہاسکر سک باز نیم توامیں مردم کہ آ سر ءِ وت نیاں۔ باز مردم ہبکہ و حیران انت کہ اے چون قدیر ءِ سنگت انت، بزاں ہمے نواہ و ابدال و گنوک۔ بلے منی سنگت ہر ڈول، منی اے بزاں، بلے اے منی سنگت انت۔ اور اے ہر ڈول کہ من ایشانا کارے بہ پرماہاں، ایشانا گپے بگوشاں، گڑا اے منی گپاں ناہبر نیاں۔ و بزاں منی گپاں گوشداراں و منا نا نہ کناں۔ اور منی سنگتانی لڑ ماشاءاللہ سک باز انت۔ و کساس گندگی و نندگی ہما سنگت انت، 300 و 400 بنت انت کساس کہ من گوں ایشاں وہد گوازینیں۔ و منا یاد انت کہ منی کماش آ وہدی کہ زندگ ات ہدامرزی، گڑا آئی ءَ مدام منا ہمے گپ گوشت کہ تئی سنگت چہ درستاں گیشتر انت۔ تو مدام گوں سنگتان ئے۔ و زانتکارانی ہم گوشگ ہمیش انت کہ تچک و راستی ئیں دوست و دوزواہ تئی مڈی و جائیداد انت۔ انچو کہ زانتکار گوشنت کہ زبان انسان ءِ پجار انت۔ ہرچ راجے، ہرچ قومے چہ زبان ءَ پجارگ بیت۔ ہمے پیم ءَ چاگرد انت۔ چاگرد و ہمے پیم ءَ نوکیں نسل ءِ نوجوان انت۔ چاگرد ءِ دیمروی ءِ پڑ ءَ نوجوانانی کرداں شما چون گندیت؟ آ چونیں کرد واہند بہ بنت؟ چاگردی دیمروی ءِ پڑ ءَ نوجوانانی چوناہا و مزنیں کردے، بلے مئے چاگرد ءِ نوجواناں انگت ءَ کہ پلیٹ فارم حکومتی و سرکاری تک ءَ نہ رستگ۔ بلے من سرپد بیں کہ راج ءِ نوجوان ہر پڑ ءَ وتی وتی ہما کرد ءَ پیش داشت ہم کناں، چوش کہ کمکاری ءِ پڑ بہ بیت یا کہ اشرکاری ءِ، اے درہا گوں نوجوانانی دیمروی ءِ ہما سبب ہم جوڑ بنت و اے گوں آہاں ہمگرنچ انت۔ چوش کہ علاقہ ءِ توکا، ہند ءِ توکا یک چاگردی دیمروی ءِ کارے کہ بیت انت، گڑا مئے نوجوانانی مزنیں کردے کہ آئی دست کمکی ءَ بکناں اور ہمے رنگ و ہمے دابا کہ مئے لوگی ہم ذمہ واری بنت انت، چاگرد ءِ ہمساہگ و ہمراہانی ہم ذمہ واری بنت انت کہ یک مردمے علت و نادراہی ءِ ہما آماچ انت تو آئی ءَ را ما ہما وقتا، بر وقتا، بزاں ہما وہد و پاساں آئی ءَ را ببریں، ما نادراہ جاہ ءَ آئی ءَ را پیش بکنیں اور آئی ءِ زندگی ءِ بچارینگ ءِ، آئی ءِ زندگی ءِ بچارینگ ءِ جہدا، وتی وسیں جہدا بداریں۔ اے مئے نوجوانانی کرداں، بلے چوش کہ مئے نوجواناں ڈالچار ہم کنگ بوگا انت اور مئے نوجواناں ہما پلیٹ فارم حکومتی سطح دیگ نہ بوگا انت۔ نوں ایشی ءِ تہا اگر ما بچاریں کہ چاگردی دیمروی ءِ پڑا نوجوانانی کرداں ما کمکے چو نزور گندگا ایں۔ زانتکاریں ہستیاں گوشتگ کہ ہما انسان یا ہما راج سوبمند بیت، سوبین بیت کہ آ وتی ذمہ داریاں سرپد بہ بیت۔ اگاں شمارا راجی ذمہ داری یے دیگ بہ بیت، شما کجام حد ءَ وتی ذمہ داری ءَ پیلہ کت کن ئے؟ دومی ہما مردم کہ ذمہ داری دیگ بوتگاں، آ وتی ذمہ داریاں چون پورا بکن انت؟ بچا ذمہ واری راجی بہ بنت یا کہ ذاتی، پیلہ کنگ و چوناہا لوٹ انت، چوش کہ شمئے جست گوں منا ہمے ڈولا ات، وہدے کہ منا وتی ہما کارگسا ہردیں کہ یک ذمہ واری دیگ بیت، تا وہدے کہ من وتی ہما ذمہ واری ءَ سرجم نہ کناں، گڑا منا آرام نئیت اور من بے تاخیر باں، بے تاہیر باں اور انچو سما کناں کہ پورا منی چیزے بیگواہ انت و منا ذمہ واری زورگ ءِ ہم شوق انت، منا ذمہ واری زورگ ہم وش بیت و نئے کہ گران، بلکنا ہر کار پہ من انچو گران ہم نہ انت اور کسی واسطہ منی ہیالاں گران نہ انت، بلے کارا را زورگ و سمجھگ لوٹیت انت۔ و ہمے ڈولا، ہمے وڑا بزاں لوگی ذمہ واری ہم منا گوں اور وشیں وڑیا من وتی ہما ذمہ واری آناں پیلہ کنگا و سرجم کنگا۔ نوں کائیں لیب گوازی ءِ نیمگا۔ جست ادا لیب گوازی ءِ حب واہگ شمارا ہست؟ بلوچستان تہا کجام لیب گوازی برجم دارگ و لیب گوازی کنگ بنت؟ بچار لیب گوازی ہما دلگوشی ما سرپد بیں کہ ہر کسا بیت، منا ہم ہست۔ و من وتی وہداں فٹبال، کرکٹ ہم کتگ و بلوچی لیب گپی، سچی، چیربوئی، کپگی، کلہ شیدکی و دگہ بازیں لیب بوتگاں۔ بلے من مرے زمانگاں اے گوازی کہ ہست من نام گپتنت، اے ناپید انت و نگواہنت ہم۔ و ایشانی جاگہاں بازیں دگہ دری لیباں رودوم زرتگ و گپتگاں و چوناہا ہم لیب و گوازی پہ جسم و جانا باز پائدگ مند انت اور جسم ءَ را کسیں توانا و تندرست جوڑ کنت اور بلے آہستہ آہستہ دراہیں لیب ہمے کہ من نام گپتنت، اے گار و بیگواہ بوگا انت۔ و ایشانی جاگہاں ما گندیں کہ مہلوک ءِ چم چہ اوردگاں کپتگاں و چمانی اوردگ ہم کپتگاں اور ایشانی جاگہ بزاں موبائلی لیباں گپتگ کہ باز مردم چہ چماں چی ہم زبہر انت۔ بزاں کور انت، بے میم انت، چہ جاہے کہ نپے بہ رسیت اش۔ اگاں بلوچستان ءَ بچارے، بلوچستان ءَ بچارے گیشتر کرکٹ و فٹبال لیب کنگ و کنائینگ بوگا انت۔ منی ہیالاں آ دگہ گوازی ہشکیں نام انت کہ لس مہلوک سرپد نہ انت۔ جی واجہ قدیر واحد، سلامت بات ئے۔ شما چہ کدیگا ریڈیو تربت ءَ ہمگرنچ ات و تربت ریڈیو ءِ رہبند چی انت؟ شما کجام سرحالانی سرا گپ و تران کن ات؟ جی، من چہ کسانی ءَ گوں ریڈیو تربت ءَ ہمگرنچ آں۔ منی بوتن ءِ روچ یکم اپریل 1984 انت کہ اے روچ میان استمانی تک ءَ دروگ ءِ روچ ءَ زانگ بیت۔ و ریڈیو تربت 1981 ءَ جوڑ بوتگ، بزاں یکم جنوری، 4 جنوری، بلکنا 4 جنوری 1981 ءَ جوڑ بوتگ و وتی ہما شنگکاری بنا کتگ اور ہمے جارے پرینتگ کہ اے ریڈیو تربت ءِ توار انت۔ بزاں آ وہدی ما و کسان بوتگیں، بلے 91 ءَ ما او پی ایف اسکول ءَ کہ اوورسیز پاکستان فاؤنڈیشن ءِ نام ءَ زانگ بیت، یک پرائیوٹ وانگجاہے، ہمودا بزاں ما علم در برتگ اور منی عمر آ وہدی 7 سال ات کہ ریڈیو تربت ءِ ہما تعلقدار اتکنت، بزاں پروگرام پروڈیوسرز اتکنت اور اودے انجینئرز اتکنت و آہاں وتی ہما چیز و ساز و سامان گون اتاں پہ ریکارڈنگ ءِ ہاترا اور آڈیشن ءِ ہاترا، بلکہ نا آڈیشن اش گپت، گڑا ما ہم ہوار اتوں۔ گڑا مئے وانگجاہ ءَ من ہم آہانی ہمراہی ءَ اولی رندا آہانی گوما، آہانی ہواری ءَ شتوں۔ مئے گوما بازیں مئے ہمراہ اتنت کہ آہانی توکا حنیف شریف و شریف واہگ، حافظ عبدالباقی اور دگہ بازیں نام انت کہ منی انوں ذہن ءَ نیاگ انت، بلے مئے سنگت ہوار اتنت۔ ما شتیں ما ریڈیو ءِ ماڑی ءَ زہگانی مجلس کہ یک دیوانے برجم دارگ بیت اور ہفتگ ءِ تہا یک رندے۔ گڑا زہگانی مجلس ءَ ما بہر زرت اور پدا 1999 ءَ منا بحیثیت کاپیسٹ کہ اودے ہما لکھ و پڑھے، یک لکھ پڑھے ہما چیزے بیتیں کہ منی خطش دوست بوت۔ گوشتی کہ تو وش تئی لکھائی صاف انت، تو شر لکھے، گڑا منا زرتش۔ و چد و پد بزاں سن 2006 ءَ ہردیں کہ پوسٹ اتکنت، ٹیسٹ انٹرویو بوت، گڑا ما ٹیسٹ انٹرویو دات اور سوبین ہم بوتاں۔ منا ایل ڈی سی بزاں کلرک لگتاں، لوئر ڈویژن کلرک کی گوشاں۔ اور پد چد و پد بزاں نوں ما کہ وہدے ہمراہی ءَ منی ترقی ہم بوت، من جونیئر اسسٹنٹ انوں اے دمانا کارا ہوں۔ اور من پہ وتی ہما بلوچی شوق ءِ پدا بزاں وت ما شاعری ہم کنیں اور وتی ہما شاعری شوق ءِ پدا اور وتی زبان ءِ دوستی ءِ پدا مراگش ہم کنیں کہ منی مراگش ءِ نام گچین انت کہ تچک ءَ تچک ٹیلی فون و موبائل کلوہانی سرا انت و کنگا و تربت ریڈیو ءِ راہبند چو اے وڑا انت کہ یکے و کسا کسی دل آزاری مہ بیت و کسی دل آزاری ہم مکن و سرکار ءِ ہلاپا ہچ گپ مجن۔ اور نشہ و وانگ و ہما زانگ و جان سلامتی ءِ اور کشت و کشاری سرا گپ و گال بکن اور زالبولانی حقانی بابت ءَ گپ و گال بکن اور کسی را ایر مجن، بزاں کسی توہین ہم مکن، بزاں مارشتاں کسی ءَ مپروش۔ و چریشاں ابید قولوا للناس حسنا، قرآن ءِ یک آیاتے کہ ایشی ءِ سرا گپ بکن، بزاں گوں ہرچ کسا شریں زبان ءَ گوں گپ و گال بکن، گپ بجن اور رمضان ءِ ماہ ءَ ملا ببو اور محرم ءِ ماہ ءَ شیعہ جوڑ ببو اور بزاں سرکار ءِ ہما ستا و وزبتا ہر وہدا بکن۔